ذات اللہ کوں راضی کر گھدے، اپݨے گناہیں کنوں توبہ کر گھدے، اوندے واسطے جہنم کنوں چھٹکارا ملدا ہے۔ سبحان اللہ۔ لیکن اے ایں نہیں جو تساں یا اساں ایں رات کوں عبادت وچ نہ گزاروں۔ بھت دا دیگڑا پکا تے کھاؤں ٻیٹھے تے کھواؤں ٻیٹھے، چاولیں دی دیگ پکا تے یا شمعے جلا تے یا پٹاخے وڄا تے اساں ایں رات کوں جاڳ تے گزاروں، ولا نہ بخشش ہے نہ چھٹکارا۔ بخشش ہوندے واسطے جیڑھا اللہ دی بارگاہ اچ آ تے بخشش منگسے۔ ݙکھی آدمی آ تے فریاد کریسے، اوکوں ݙکھ کنوں نجات ملسے۔ بے روزگار، فاقہ کش آدمی ایں رات آ تے اللہ کنوں اپݨے فاقے دی واسطے دعا کریسے، اللہ اوکوں فاقے کنوں نجات ݙیسے۔ اے شب براءت، براءت والی رات، چھٹکارے والی رات، اے بݨسے ہوندے واسطے جیڑھا اپݨے واسطے چھٹکارا اللہ کنوں منگسے۔ اگر ہک آدمی آئے مسجد وچ، او 2 گھنٹے ٻیٹھے، گھنٹہ ٻیٹھے، ٹیک لڳ تے تسبیح پڑھدا ٻیٹھے، کہیں ویلے اگھلا ٻیٹھا کریندے، کہیں ویلے نندر ٻیٹھا کریندے، کہیں ویلے کہیں نال ڳالھ کر گھدی، کہیں نال گپ شپ لا گھدا، طبیعت سست تھی ڳئی، ٻاہر چلیا ڳیا، ول چاہ پی آیا، ول آ تے۔ اے غافل تے سستی والی عبادت ہے، اے اللہ کوں قابل قبول کوئی نہیں۔ اللہ سئیں کوں او عبادت قابل قبول ہے جیڑھی توجہ نال، ذوق اور شوق نال 6 گھنٹے دی بجائے 6 منٹ کر گھنو، اللہ کوں اے زیادہ پسند ہے۔ سبحان اللہ۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے، من احیا اللیالی الخمس، جیڑھا بندہ پنج راتیں کوں جاڳ تے اللہ دی عبادت نال اوں رات کوں زندہ کریسے، آباد کریسے۔ کیڑھا کیڑھا پنج راتیں؟ لیلۃ الترویہ، 8 ذی الحج دی رات، 9 ذی الحج دی رات، 10 ذی الحج دی رات، 10 ذی الحج دی بکر عید دی رات، لیلۃ الفطر، عید الفطر والی رات جینکوں اساں چاند رات سݙے۔ جیندے اندر نوجوان آہدے کہ بس میں سلنسر ابھار مڈھا تڈا لواواں، 125 چلاواں، شاپنگ میں ہیں رات کرݨی ہے، بازار ہیں رات ونڄݨے، موٹر سائیکل ہیں رات چلاوݨے، پارک ہیں رات پھرݨی ہے۔ اے ایسی رات ہے، نبی سئیں فرمائے، جیڑھا انہیں پنج راتیں کوں جاڳ تے اللہ دی عبادت کریسے، 8 ذی الحج، 9 ذی الحج، 10 ذی الحج، عید الفطر والی رات، اور پنجویں ولیلۃ النصف من شعبان، ایہا جیڑھی 15 شعبان دی رات جیڑھی ٻیٹھوں، میرے محبوب فرمائے، جیڑھا بندہ انہیں پنج راتیں کوں جاڳ تے اللہ دی عبادت نال آباد کریسے، فقد وجبت لہ الجنۃ، اوندے واسطے جنت واجب۔ سبحان اللہ۔ ٻی حدیث اچ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ راوی ہن، او فرمیندن، قیامت دا منظر ہوسے، ہر پاسوں افراتفری ہوسے، کہیں کوں سوچݨ دی طاقت نہ ہوسے، کیا کرݨے کیا نہیں کرݨا۔ جیڑھا کر تے آیا ہوسے، اوندی اوکوں جزا ملسے۔ اوں ڄاڑے دل فیل تھی ویسن، جواب تھی ویسن۔ لیکن ہک بندہ ایسا ہوسے، کجھ لوگ ایسے ہوسن جیندے دل ہوں ڄاڑے وی نہ مرسن، اور او او لوگ ہوسن جیڑھے 15 شعبان دی رات کوں جاڳ تے اللہ دی عبادت کردے ہوسن۔ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان ہے، لوگو، اذا کانت اللیلۃ من نصف شعبان، جیں ویلے 15 شعبان دی رات ہووے، اذا کانت اللیلۃ من نصف شعبان فقوموا لیلہا، اوندی رات کوں قیام کراہے۔ قیام دا معنی اللہ دی عبادت کرݨ، اللہ دی عبادت واسطے کھڑا۔ عمل کرݨ ہے۔ اللہ دے نبی فرمایا، فقوموا لیلها، ایں رات کوں اللہ دی بارگاہ اچ آ تے قیام کراہے۔ قیام دا مطلب نفل پڑھاہے، تلاوت کراہے، صلاۃ التسبیح پڑھاہے، تحیۃ الوضو پڑھاہے، تحیۃ المسجد پڑھاہے، قرآن دی تلاوت کراہے، اللہ دی بارگاہ اچ اللہ دی تسبیح بیان کراہے، اللہ دی تحمید بیان کراہے، اللہ کنوں توبہ کراہے۔ اللہ، میں کنوں بے نمازی تھی ڳئی ہے، نماز اچ سستی تھی ڳئی ہے، ہݨ میکوں معاف کر ݙے، اڳوں تے پابندی کریساں۔ استغفار دا معنی کیا ہے؟ اللہ، پچھلے رمضان اچ کوتاہی تھی ڳئی ہے، میکوں معاف فرما ݙے، ایں رمضان اچ کوتاہی نہ کریساں۔ استغفار دا معنی اے ہے، اللہ، پچھلے دفعہ میں فصل دا عشر نہیں ݙے سڳیا، سونے چاندی دی زکوٰۃ نہیں ݙے سڳیا، ہݨ میں زکوٰۃ وی ݙیساں، پچھلے گناہ میکوں معاف کر ݙے۔ اللہ، پچھلی زندگی میں غیبت کریندا رہ ڳیاں، لوکیں دے گلے کریندا رہ ڳیاں، چوری کریندا رہ ڳیاں، ڈاکہ مریندا رہ ڳیاں، زنا کریندا رہ ڳیاں، شراب پیندا رہ ڳیاں، کوڑ مریندا رہ ڳیاں، تجارت دے اندر سچ دا معیار نہیں بݨایا، کوڑ دا معیار بݨائے۔ میں جتنا وی گناہ کیتن، میں اوں کنوں توبہ پیا کرینداں، میکوں معاف فرما ݙے، آئندہ میں ایویں نہ کریساں۔ اے ہے استغفار دا معنی۔ اللہ دے نبی فرمائے، فقوموا لیلها، ایں رات اچ آ کے ݙو رکعت صلاۃ التوبہ پڑھݨی ہے۔ صلاۃ التوبہ پڑھ تے پچھلے گناہ دی معافی، اڳوں تے پکا اوں گناہ کوں نہ کرݨ دا ارادہ اور نیکی کرݨ دا پکا پروگرام، اور ݙو رکعت صلاۃ الحاجت پڑھ تے اپݨے اگر بیمار ہیں، اللہ کنوں رو رو تے منگ، اللہ میں دوا کریندا تھک ڳیاں، میں کنے پیسے ختم تھی ڳئن، میکوں شفا ݙے ݙے، میری گھر والی بیمار ہے، اوکوں شفا ݙے ݙے، میرے ٻچے بیمار ہن، انہیں کوں شفا ݙے ݙے۔ ݙو رکعت صلاۃ الحاجت پڑھ تے اللہ کنوں اے دعا منگ، اللہ میرے اتے قرضہ ڈھیر سارا تھی ڳئے، مہنگائی ڈھیر ساری تھی ڳئی ہے، میں کنے آمدن کوئی نہیں، میرے ٻچے دے رزق دی وی تیرا وعدہ ہے، میرے رزق دا وی تیرا وعدہ ہے۔ اللہ ایں رزق اچ میرے واسطے آسانی پیدا فرما۔ ݙو رکعت صلاۃ التوبہ پڑھ تے معافی منگݨا تیرا کم ہے۔ ݙو رکعت صلاۃ الحاجت پڑھ تے اللہ کنوں سارا حاجتاں پیش کرݨا تیرا کم ہے۔ انشاءاللہ میں ایں رحمت والی رات کنوں امید کرینداں، جیں ویلے اخلاص نال، روندے اکھیں نال، روندے چہرے نال، ہنج وہیندے ہوئے اللہ کنوں ایں رات جو وی منگسیں، اللہ تیرے گناہ وی معاف کریسے، تیری حاجت وی پوری کریسے۔ سبحان اللہ۔ لیکن منگݨی ہے، صرف جاڳݨ مقصد نہیں۔ فقوموا لیلها، ایں رات قیام کرو، اللہ کوں راضی کرو۔ اللہ، میری زندگی گزر ڳئی، التحیات میکوں نہیں امدی۔ اللہ، میری عمر 60 سال تھی ڳئی ہے، میکوں دعائے قنوت نہیں امدی۔ اللہ، میری 60 سال عمر تھی ڳئی ہے، میکوں غسل دے فرض نہیں امدے، میکوں وضو دے فرض نہیں امدے، میکوں التحیات تک نہیں امدی۔ اڄ میں وعدہ کرینداں، اللہ پچھلے گناہ توں میکوں معاف کر ݙے۔ میں شرمندہ وی ہاں۔ ہݨ میں حافظ نازک صاحب کنوں ٹائم گھن کے التحیات وی سکھساں، درود شریف وی سکھساں، نماز دے فرض وی سکھساں، وضو دے فرض وی سکھساں، دھاوݨ دے فرض وی سکھساں۔ اللہ میکوں پچھلیاں غلطیاں معاف کر ݙے، آئندہ تیری نافرمانی نہ کریساں۔ ایمان والو، اگر ہیں طرح دے اتے اللہ کنوں پچھلے گناہ دی معافی منگ تے ہݨ اے دل اچ وعدہ چا کیتووے، انشاءاللہ سویرے دی نماز ہی آن تے پڑھسوں۔ نماز دے بعد حافظ نازک صاحب کنوں بھاویں ہک لفظ یاد تھیوے، دعائے قنوت یاد کریسوں، بھاویں ہک لفظ یاد تھیوے روزانہ دا، التحیات یاد کریسوں، بھاویں ہک لفظ یاد تھیوے، جنازے والی دعا یاد کریسوں۔ ابے نے میرے اتے ساری زندگی نچھاور کر ݙتی ہے۔ میرے واسطے او اپݨی سردی قربان کیتی ہے، اپݨی گرمی قربان کیتی ہے، اپݨی جوانی قربان کیتی ہے۔ اے میرے واسطے بڑی بدبختی ہے۔ ابے دا جنازہ ہووے، میکوں جنازے والی دعا نہ آوے۔ اماں دا جنازہ ہووے، میکوں جنازے والی دعا نہ ہووے۔ اللہ میرا پچھلیاں غلطیاں معاف کر۔ ہݨ میں تعلیم وی حاصل کریساں، جنازہ وی یاد کریساں، وضو غسل دے فرض وی یاد کریساں، التحیات وی یاد کریساں۔ اے تہاݙی تعلیم دی نیت بݨ ڳئی۔ جیں ویلے تساں تعلیم دی نیت کیتی، اوندے بعد، ایں نیت دے بعد تہاݙا مقام طالب علم دا بݨ ویسے۔ طالب علم دا پر وچھیندن، ول طالب علم دا مقام کیا بݨسے؟ نبی فرمائے، من خرج الی طلب العلم، جیڑھا بندہ علم کوں تلاش کرݨ واسطے نکلدے، او اللہ دے رستے وچ ہوندے، اگر ہوں دوران او فوت تھی ڳیا، اللہ اوکوں شہادت دا ثواب عطا فرمائے۔ سبحان اللہ۔ اڄ اے قیام اللیل ہے، رات دا قیام ہے، اللہ کوں راضی کرݨے، نیت اے کرݨی ہے، اللہ میں تیݙے حقوق ادا کرݨے دی سستی کیتی ہے، میں بندے دے حق ادا کرݨے سستی کیتی ہے، میں ویندا پیا ہم، کہیں دی کݨک کھڑی ہئی، سٹا میں بھن تے، اوکوں بھلو تے، ہتھ اچ مروڑ تے، اوندے داݨے کھا ڳیا ہم، اللہ توں میکوں معاف کریں۔ میں ہوں بندے کنوں وی معافی ونڄ تے منگساں۔ میں کتھائیں شہر ڳیاں، کیلے دی ریڑھی کھڑی ہئی، میں ٻیرے دی ریڑھی کھڑی ہئی، کھجور دی ریڑھی کھڑی ہئی، میں اوں کنوں گھنݨ دے بہانے اوندی بغیر اجازت دے ہک کھجور چا گھدا ہم۔ اگر میݙے او علم اچ آیا، میں ہوں کنوں وی ونڄ تے معافی منگساں۔ اللہ میکوں توں وی معاف کر ݙے۔ اڳوں تے میݙا وعدہ ہے، میں کہیں دا حق نہ کھوساں، کہیں دی ٹافی نہ چیساں، کہیں دے بغیر پچھے کھجور نہ چیساں، بغیر پچھے ڳنا نہ بھنیساں، بغیر پچھے میں کہیں دی وی کوئی چیز استعمال نہ کریساں، بلکہ ہیں کنوں وی ودھ تے آ، اللہ میں اپݨی زندگی دے اندر، میݙا ابا پتہ نہیں اپݨے دھیریں کوں، میݙے بھیݨیں کوں حق ݙے ڳیا ہا یا کوئی نہیں ݙے ڳیا، میں وعدہ کرینداں، ٻنہیں دا وی حق ادا کریساں، اپݨی دھی تے بھیݨ کوں وی پورا پورا حق ادا کریساں۔ اے ہیں رات دا سبق، فقوموا لیلھا، مغفرت والی رات ہے، عظمت والی رات ہے، لیکن اساں کرݨا کیا ہے؟ اللہ کنوں منگݨا کیا ہے؟ اللہ نال وعدے کیا کرݨے؟ معاہدے کیا کرݨے؟ اللہ، میں اپݨی دھی دا حق کھا ڳیا ہم۔ ایمان والو، عورت دے اتے ݙو ظلم کیتے ویندن۔ ہک ظلم اے کیتا ویندے، جیں ویلے شادی تھیندی ہے، حق مہر شریعت نے لازمی قرار ݙتے۔ میݙے نبی فرمائے، جیڑھا وی بندہ شادی کرے اور او حق مہر طے کرے، 10,000 ݙیساں، اتنا سونا ݙیساں، مکان بݨوا تے ݙیساں، لیکن اوندی نیت ہی کائنی ݙیوݨ دی، جیں ویلے او اپݨی بیوی دے قریب ویسے، اوکوں زنا دا گناہ ملسی۔ ایں رات اساں اللہ کنوں توبہ کرݨی ہے، اللہ جیڑھی سستی تھی ڳئی ہے معاف فرما، اور اڄ میں اپݨے دل وچ وعدہ پیا کرینداں، او حق مہر وی ادا کریساں ونڄ تے۔ ݙوجھا ظلم اساں اے کریندوں، اپݨی دھی بھیݨ کوں جائیداد وچ حصہ نسے ݙیندے۔ آہدے کیا ہوں، دھی معاف کر ݙتے، بھیݨ معاف کر ݙتے۔ کݙہیں دل وچ سوچے وے کہ جیویں میݙے ٻال ہن، میݙی دھی دے وی تاں اوویں ٻال ہن، جیویں میݙی ضروریات ہن، میݙی بھیݨ دے تاں اوویں ضروریات ہن، جیویں میں بیمار تھی سڳداں، میݙے بھیݨ وی بیمار تھی سڳدی ہے، میݙی اولاد کوں پیسے کم آندن، میݙی بھیݨ دی اولاد کوں وی پیسے کم آ سڳدن۔ میں تاں کہیں کوں 1000 روپیہ نہیں معاف کیتا بغیر دلی رضامندی دے، میݙی بھیݨ کیویں معاف تے کریسے؟ کیا اوں ایں وجہ کنوں تاں معاف نہیں کیتا؟ او سوچیندی ہوسے بھیݨ کہ اگر اڄ میں بھرا کوں زمین گھن گھدی، بھرا کنوں جائیداد گھن گھدی، کل کوں میݙے اتے ݙکھ سکھ تاں میݙا بھرا میݙے جنازے تے نہ آوسے، میݙی درسال نہ ٹپسے، میں کنے پچھݨ ہی نہ آوسے، اوندی تاں شادی غمی ختم تھی ڳئی ہے۔ ایں برکت والی رات، عظمت والی رات، اساں اے وعدہ کرݨے، جیں ویلے رب نے حصہ بھیݨ دا الڳ رکھے، بھرا دا الڳ رکھے، میں معافی منگاں کیوں؟ میں تاں مرد ہاں، میں تاں طاقتور ہاں، میں تاں دلیر ہاں، میں تاں کماوݨ والا ہاں۔ اے میݙی توہین ہے، میں عورت دی کمائی کھاواں، اے میݙی توہین ہے، میݙی شان دے خلاف ہے، میں اپݨی بھیݨیں دی جائیداد کھواواں۔ مرد دی شان تاں اے ہئی، توں کہیں کوں پالیں ہا۔ میݙے نبی فرمائے، الید العلیا خیر من الید السفلی، ݙیوݨ والا ہتھ گھنݨ والے ہتھ کنوں چنڳا ہے۔ الرجال قوامون، مرد عورت کنوں طاقتور ہے، مرد عورت دا نگران ہے، مرد دے ذمے خرچہ ہے۔ ول مرد تھی تے عورت دا خرچہ کیوں کھاوے؟ مرد تھی تے عورت دی جائیداد کیوں کھاوے؟ مرد تھی تے بھیݨ دی جائیداد کیوں کھاوے؟ اے مرد دا گلہ ہے۔ میݙے نبی فرمائے، لوگو، من قطع میراث وارثہ قطع اللہ میراثہ من الجنۃ۔ جئیں بندے نے وی اپݨی دھی بھیݨ کوں جائیداد کنوں محروم چا کیتا، رب دی بݨائی ہوئی جنت وچ اوندا کوئی حصہ نہیں، بھاویں لکھ نمازی تہجد گزار کیوں نہ۔ اپݨی بھیݨیں کوں حقوق ادا کرو۔ اے رات آئی ہی چیز واسطے۔ پچھلیاں کمیاں کوتاہیاں معافی منگو اللہ کنوں، اڳوں تے وعدہ کرو۔ اور عام طور دے اتے سپیکر چلدا پئے، میں اپݨی بھیݨیں کنوں، میریں کنوں، دھیریں کنوں وی گزارش کریساں، اللہ نے تہاݙیاں وی ڈیوٹیاں لاتن، مرد دے حقوق ہن تہاݙے اتے، انہاں دی خدمت کرݨی ہے، انہاں دے گھر دی حفاظت کرݨی ہے، انہاں دی عزت دی حفاظت کرݨی ہے۔ اور تہاݙے اتے شریعت نے پردہ لازمی کیتے، پردے کوں لازمی بݨاؤ۔ پردہ کہیں کہیں کنوں ہے؟ اڄ کل دنیا دے دستور دے اندر اگر ݙیکھوں، سمجھا اے ویندے، اے تاں میرا سوتر ہے، سوتر کنوں تاں پردہ کوئی نہیں، اے میرا ملیر ہے، ملیر کنوں پردہ کوئی نہیں، اے تاں میرا ݙیر ہے، ݙیر کنوں پردہ کوئی نہیں، اے تاں میری سالی ہے، سالی کنوں پردہ کوئی نہیں، اے تاں میرا فلانا رشتہ دار ہے، ایندا ہمسایہ ہے، ایں کنوں پردہ کوئی نہیں، اے تاں ساݙا کیا سݙی میں استاد ہے، استاد کنوں پردہ کوئی نہیں۔ استاد کنوں کیا دا پردہ نہیں، اے پیر ہے، پیر کنوں کیا دا پردہ، اے مرشد ہے، مرشد کنوں کیا دا پردہ۔ بھائیو، نہیں، نہیں، ذرا 22 سپارہ کھول، 22 سپارے دا پہلا رکوع ترجمے نال پڑھ۔ اللہ نبی دے گھر والیں کوں آہدن، یا نساء النبی لستن کأحد من النساء۔ اے نبی دیاں بیویاں، تہاݙی شان و مقام دا مقابلہ دنیا دی کوئی عورت نہیں کر سڳدی۔ بھاویں او لکھ نمازاں پڑھے، روزے رکھے، تہجد پڑھے، صدقہ خیرات کرے، تہاݙی شان دا مقابلہ او نہیں کر سڳدی۔ لیکن تساݙے ذمے وی لازم ہے، قرن فی بیوتکن، بغیر ضرورت دے گھروں ٻاہر نہ نکلو، ولا تبرجن تبرج الجاہلیہ، زمانہ جاہلیت والی کار ٻنہیں واسطے زیب و زینت اختیار نہ کرو، پردہ کرو۔ ایمان والا، جیں ویلے ہوں وقت اگر ݙیکھ گھنو، نبی دے شاگرد صحابہ کنوں وݙا نیک کوئی نہیں، عورتیں وچوں نبی دے گھر والیں کنوں وݙی نیک خاتون تے عورت کوئی نہیں۔ جیں ویلے انہیں عورتیں کوں پردے دا حکم ہے، نیک مرد صحابہ کنوں، ول تہاݙی ساݙی عورتیں کوں تاں بطریق اولیٰ پردے دا حکم ہے۔ استاد صحابہ کنوں گھٹ نیک ہوسے، پیر ہے صحابہ کنوں گھٹ نیک ہوسے، مرشد ہے صحابہ کنوں گھٹ نیک ہوسے۔ جیویں شریعت نے پردے دا حکم ݙتے، اساں وی اونویں پردہ کریسوں۔ اللہ تبارک و تعالیٰ تہاݙے ساݙے گھر دی وی حفاظت فرمیسی۔ سبحان اللہ۔ اور پردہ کہیں کنوں ہے؟ جیڑھے جیڑھے مرد نال، جیڑھی جیڑھی عورت نال نکاح جائز ہے، اوں کنوں پردہ ہے۔ جیڑھے مرد عورت نال نکاح جائز ہے، اوں کنوں پردہ ہے۔ مثلاً سوتر نال نکاح جائز، اوں کنوں پردہ فرض۔ ملیر نال نکاح جائز، اوں کنوں پردہ فرض۔ مسات نال نکاح جائز، اوں کنوں پردہ فرض۔ اور اگر خاوند فوت تھی ونڄے، ݙیر نال نکاح تھی سڳدے، ݙیر کنوں پردہ فرض۔ نبی فرمائے، الہم الموت، لوگو، لوگو، ݙیر کوں اپݨا نہ سمجھاہے، ݙیر موت ہے، موت ہے، موت۔ اساݙے ہتھ ݙیر کنوں پردہ ہی کوئی نہیں۔ سالی کنوں شریعت نے پردہ رکھے، بھابھی کنوں شریعت نے پردہ رکھے۔ جیندے نال نکاح جائز، اوں کنوں پردہ کرݨ فرض۔ اے مولوی دی ڳالھ نہیں، اے رب دا قرآن ݙسے۔ 22 سپارے دا پہلا رکوع پڑھ۔ اور اساں اے وی سمجھدوں، شاید عورتیں دے ذمے لازم ہے کہ مردے دے ذمے لازم ہے کہ مردے دی نگاہ عورت دے چہرے تے نہ پوے۔ عورتیں دے ذمے کوئی لازم نہیں۔ میں ایندے واسطے ہک ڳالھ کرنا۔ نبی سئیں تشریف فرما ہن، آپ دے نال ݙو آپ دے گھر والے ٻیٹھے۔ بی بی ام سلمہ انہاں دے وچ ہے۔ ہوں تھوڑی جہیں رستے کنوں ہک اندھا صحابی ٹپے، عبداللہ ابن ام مکتوم، جیندی دید کوئی نہیں۔ نبی سئیں اپݨے گھر والے کوں فرمائے، احتجبا، ہک پاسے تھی ونڄو، انہاں کنوں پردہ کرو۔ یا رسول اللہ، او تاں اندھا ہے۔ فرمایا، فرمایا، او اندھا ہے، تساں تاں اندھے نہیں، جیویں اوندے ذمے لازم ہے اوندی دید غیر محرم عورت دے چہرے تے نہ پوے، ایویں تہاݙے اتے لازم ہے کہ تہاݙی دید، تہاݙی نظر وی غیر محرم مرد دے چہرے تے نہ پوے۔ سبحان اللہ۔ اے پردہ ہوسے، حیا ہوسے ساݙے گھر دے اندر۔ کرک کپڑا عورت دے ذمے لازم نہیں، گھاہ کپڑا عورت دے ذمے لازم نہیں۔ ٻاہر دے کم کاج مرد دے ذمے ہن۔ مردو، اے شرعی مسئلہ خدا دے گھر دے اندر شب برات کوں سݨ تے ونڄو۔ اگر تہاݙے حکم نال تہاݙی بیوی، تہاݙی دھی، تہاݙی بھیݨ گھاہ کپݨ ڳئی، اوندی بے پردگی تھی ڳئی، کݨک کٹݨ ڳئی، بے پردگی تھی ڳئی، بازار ڳئی، بے پردگی تھی ڳئی، جیویں بے پردگی دا گناہ اوں عورت کوں ملسے، اونویں اوں مرد کوں وی ملسے جیڑھا اوکوں بھیڄݨ والا ہے۔ ہر کم کر سڳدی عورت، لیکن پردہ فرض، پردہ لازمی۔ اماں عائشہ، بخاری شریف دی روایت ہے، فرمیندن، میں طواف کریندی ہم، جیں ویلے کوئی غیر مرد ٹپے ہا، میں اپݨے چہرے دے اڳوں پردہ لٹکا ݙیندی ہم۔ نبی دے گھر والے کوں پردے دا حکم۔ الغرض حضرت علی فرمائے، فقوموا لیلها، لوگو، ہیں رات اللہ دی عبادت کرو، اللہ دی طرف قیام کرو۔ ایں رات دی مغرب کنوں لا تے فجر تک ایہو اعلان تھیندا پئے، هل من مستغفر فاغفر له، کوئی ہے میں کنوں معافی منگݨ والا، میں اوکوں معافی ݙیواں۔ هل من مبتلی فاعافیہ، کوئی ہے ݙکھا جیڑھا آ تے میں کنوں سکھ منگے، میں اوندا ݙکھ دور کراں۔ هل من مسترزق فارزقہ، ہے کوئی میں کنوں رزق منگݨ والا، آوے، میں کنے رزق دے وی انبار ہن، تہاݙے منگݨ دی دیر ہے، میرے ݙیوݨ دی کوئی دیر کوئی۔ اور ایں رات ہݨ اساں بیان سݨ گھدے، ہݨ اڳوں اساں کیا کرݨا ہے؟ بیان سݨ تے ونڄݨے پیا، اے بیان تاں پہلے وی سݨدے ہو، لیکن اصل عمل اڳوں تساں منگݨا کیا ہے اللہ کنوں، کیڑھے طریقے تے منگݨا ہے؟ ایندا میں مختصر طریقہ ݙسا ݙیواں تہاکوں، یاد کریسو۔ پہلے نمبر دے اتے، پہلے نمبر دے اتے، عشاء دی نماز جماعت نال پڑھی ٻیٹھو سارے؟ الحمدللہ۔ جئیں جئیں پڑھی ہے، او خوشخبری سݨ گھنے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، جئیں بندے نے عشاء دی نماز جماعت نال پڑھی، اللہ اوکوں ادھی رات دی عبادت دا ثواب عطا فرمائے۔ سبحان اللہ۔ اڳوں نبی سئیں فرمائے، جئیں نے ولا عشاء دی وی پڑھی، فجر دی وی نماز باجماعت چا پڑھی، اللہ اوکوں پوری رات دی عبادت دا ثواب عطا فرمائے۔ سبحان اللہ۔ ہݨ پہلا کم ایہو کرݨا ہے کہ اڳوں فجر دی نماز باجماعت پڑھݨا، پتہ کہ پوری رات دی عبادت ثواب ملے۔ ݙوجھا کم کیا کرݨا ہے؟ صلاۃ التسبیح پڑھݨی۔ اے کیا شے ہے صلاۃ التسبیح؟ تسبیح والی نماز۔ عام طور تے اساں امام کوں، کوئی ایہو جیہا امام مل ونڄے، اوندے پچھوں اساں صلاۃ التسبیح ادا کرݨی۔ کیوں بھئی تسبیح نہ یاد کرݨی پووے، اے نہ پڑھݨی پووے۔ جیڑھا بندہ صلاۃ التسبیح دی نماز پڑھے تے اوندے تسبیح نہ پڑھے، اوندی نماز کوئی نہیں۔ اے تسبیح لازمی ہے۔ اے تسبیح پڑھیسے تاں اے صلاۃ التسبیح بݨسے۔ جئیں تسبیح نہیں پڑھی، اوندی صلاۃ تسبیح نہیں۔ اچھا، میݙے نال پڑھو چا تسبیح تاکہ یاد تھی ونڄے، وت اللہ توفیق ݙے۔ اے سوکھی تسبیح، سارے لوگ اے جملے پڑھدے رہو، صرف دھیان ݙیوݨ والی ڳالھ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ والحمد للہ۔ والحمد للہ۔ ولا الہ الا اللہ۔ ولا الہ الا اللہ۔ واللہ اکبر۔ واللہ اکبر۔ سبحان اللہ، الحمد للہ، ولا الہ الا اللہ، واللہ اکبر۔ اے چار جملے۔ کئی، اچھا، اگر بھلݨ دا خطرہ ہے، ایویں سڄے ہتھ کوں کھٻے ہتھ تے رکھ کے نا، اے انگلیاں اتے چا ݙیو۔ ہک دفعہ پڑھو، انگوٹھا تلے چا رکھو۔ ݙوجھے دفعہ پڑھو، ݙوجھی انگل تلے چا رکھو۔ تریجھے دفعہ پڑھو، تریجھی انگل۔ اے پنج تھی ونڄن، ولا ہک چاؤ چا، ݙوجھی چاؤ چا، تریجھی چاؤ چا۔ ہݨ اے کیویں کیویں پڑھݨے؟ او وی سوکھا طریقہ، اگر تہاݙا ذہن ہووے تاں میں تہاکوں ݙسا ݙیواں۔ نیت چا کریسوں بھئی چار رکعت اساں صلاۃ التسبیح پڑھݨی ہے۔ کوئی میری نیت ہے نہیں، ایہا نیت ہے۔ اللہ اکبر۔ اے سڄے ہتھ کوں کھٻے ہتھ رکھ کے جیویں نماز وچ پڑھدوں، تلی دے تلوں ٻدھݨا۔ حضرت علی فرمائے، ان من سنۃ الصلاۃ وضع الکف علی الکف فی الصلاۃ تحت السرۃ۔ سڄے ہتھ کوں کھٻے ہتھ تے رکھ تے تلی دے تلوں رکھݨا، اے نبی دی سنت ہے۔ عاجزی دی نشانی ہے۔ پہلے پہلے نماز ثنا پڑھیندی ہے، سبحانک اللہ۔ او پڑھسو، ہتھ ٻدھ تے سبحانک اللہ پڑھ تے 15 دفعہ ایہا تسبیح پڑھسو۔ کیڑھی؟ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اے تسبیح پڑھݨی ہے کتنے دفعہ؟ 15 دفعہ، سبحانک اللہ دے بعد۔ اوندے بعد اعوذ باللہ، بسم اللہ، سورۃ فاتحہ پڑھسو، ولا بسم اللہ پڑھ تے ٻئی کوئی سورت، جیڑھی سورت آندی ہے، چریں رکعتیں بھاویں ہکا سورت پڑھ گھنو، کوئی مسئلہ نہیں۔ جیں ویلے او وی سورت پڑھ گھنو، ولا رکوع وچ ونڄݨا ہوندے، لیکن تساں رکوع وچ نہیں ونڄݨا، کھڑے کھڑے ولا 10 دفعہ ایہا تسبیح پڑھݨی ہے۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ عورتاں وی پڑھ سڳدین، مرد وی پڑھ سڳدین۔ تساں طریقہ یاد کرو، عورتیں کوں ایہو طریقہ سکھاؤ۔ اے 10 دفعہ ولا، 15 تے 10 کتنا تھی ڳئے؟ 25۔ کتنا تھی ڳئے؟ 25۔ ولا رکوع وچ ونڄݨے، اللہ اکبر آکھ تے ترے دفعہ آکھسو سبحان ربی العظیم۔ اے پڑھ تے 10 دفعہ ولا تسبیح پڑھݨی، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اے کتنا تھی ویسن؟ ڳݨو بیڑا، کتنا تھی ویسن؟ 35۔ 35۔ ولا سمع اللہ لمن حمدہ، ربنا لک الحمد آکھ تے کھڑے ہوئے 10 دفعہ ولا پڑھݨا۔ کتنا تھی ویسن؟ 45۔ 45۔ ولا اللہ اکبر آکھ تے پہلے سجدے وچ ونڄݨے۔ ترے دفعہ پڑھسو سبحان ربی الاعلیٰ، 10 دفعہ ولا ایہا تسبیح پڑھسو۔ کتنا تھی ویسن؟ 55۔ 55۔ ولا اللہ اکبر آکھ تے ٻہسو، ٻہہ تے ولا 10 دفعہ پڑھسو۔ اے کتنا تھی ویسن؟ 50۔ 50۔ ولا ݙوجھے سجدے وچ ویسو، 10 دفعہ ولا پڑھسو۔ کتنا تھی ویسن؟ 75۔ 75۔ ولا جو اٹھسو ݙوجھی رکعت تے، ولا سبحانک اللہ تاں کائنی پڑھݨی، ہوں جا تے ولا 15 دفعہ ایہا تسبیح پڑھسو۔ ولا ایہا ہر رکعت وچ 75 دفعہ تھی ویسی۔ ݙوجھی رکعت وچ 75، تریجھی رکعت وچ 75، چوتھی وچ 75، 300 دفعہ چریں رکعتیں وچ۔ ایندا فائدہ کیا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت عبداللہ بن عباس کوں فرمایا، عبداللہ، میرا دل آہدے ایں نماز کوں توں روزانہ پڑھیا کر۔ روزانہ نہ پڑھ سڳیں، ہفتے وچ پڑھیا کر۔ ہفتے وچ نہ پڑھ سڳیں، مہینے وچ ضرور پڑھیا کر۔ مہینے وچ ہی نہ پڑھ سڳیں، سال وچ پڑھیا کر۔ سال وچ نہ پڑھ سڳیں، زندگی وچ ہک دفعہ ضرور پڑھیا کر۔ جیڑھا بندہ اے تسبیح والی نماز ادا کریسے، اللہ اوندے زندگی دے سارے گناہ معاف فرما ݙیسے۔ سبحان اللہ۔ اے صلاۃ التسبیح پڑھو۔ آپ وی گھر ونڄ تے پڑھو، بھاویں اتھیں مسجد وچ پڑھو۔ اور اوندے بعد صلاۃ التسبیح پڑھݨ توں بعد ادھ سپارہ تلاوت۔ تلاوت کرݨ توں بعد، اوندے بعد ݙو رکعت صلاۃ التوبہ، صلاۃ الحاجت پڑھ تے اللہ کوں دعا منگنی۔ رو رو تے اپݨے دعا۔ تعویذ او کم نہیں کریندے جتنا اے تہاݙی دعا کم کریندی۔ اے دعا منگنی۔ ولا ونڄ تے سم پووݨا۔ اے نہیں بھئی ساری رات جاڳݨے، بس نندر تنگ کیتی پئی ہووے، اکھلا ودا کرتے بیٹھا، چاہ ودا پیوے، نندر کوں پٹݨ واسطے نہ۔ جیڑھی چستی نال عبادت تھی سڳدی ہو، ولا ونڄ تے سم پو۔ 4:30 بجے دا الارم لا ݙیو۔ سویرے اٹھو، تہجد پڑھو، ولا سویرے دیاں سنتاں ادا کرو، جیلے اذان تھیوے، فجر دی نماز باجماعت پڑھو۔ باجماعت پڑھݨ توں بعد ستے وی ہو، عبادت وی تھی ڳئی، اللہ تہاکوں پوری رات دی عبادت دا ثواب وی عطا فرمیسی۔ ݙوجھی شے، کجھ بندے ایسے ہن جیڑھے ایں رات وی بخشش نہیں تھیندی۔ ہک او بندہ المسبل بالازار، حدیث وچ آندے، جیڑھا بندہ اپݨی چادر یا شلوار ڳٹے کنوں تلے رکھی ودا ہووے، اوندی ایں رات وی بخشش نہیں تھیندی جب تک ایں گناہ کنوں او توبہ نہ کرے۔ اے ایسا گناہ ہے، نبی سئیں صف سدھی کیتی، ہک بندے کوں ݙٹھے اوندی چادر تلے ہے، آپ نے فرمایا، ونڄ ولا وضو کر۔ ایں جیڑھا گناہ۔ ݙوجھا، مشرک، شرک کرݨ والا۔ شرک کرݨ والے دی وی ایں رات بخشش نہیں تھیندی جب تک شرک کنوں توبہ نہ کرے۔ تریجھا، شرابی بندہ، شراب پیوݨ والا، او آکھے میں ایں رات عبادت کریساں، توبہ نہ کرے، پکا وعدہ نہ کرے جو میں آئندہ شراب کائنا پیساں، او ساری رات بھاویں عبادت کرے، اوندی بخشش کوئی نہیں۔ چوتھا، قطع تعلقی کرݨ والا، بھرا نال نہیں الیندا، ذال نال نہیں الیندا، بھیݨ نال نہیں الیندا، پیو نال نہیں الیندا، پتر نال نہیں الیندا، چاچے نال نہیں الیندا، مامے نال نہیں الیندا، انہاں نال نہیں الیندا، اے قطع تعلقی کرݨ والا۔ ونڄ تے راضی کرے، اپݨا قصور ہے، معافی منگے۔ اور قصور کوئی نہیں، ولا عاجزی اختیار کر تے ونڄے پیا۔ اللہ اوکوں وݙا کر ݙیسے جیڑھا عاجزی اختیار کرے۔ اساݙے نوجوان کیا کریندن، فیس بک تے میسج، ہݨ اپݨا موبائل کھولو، 10 میسج آئے پئے ہوسن، میں اگر کوئی غلطی تھی ڳئی ہووے تاں معاف کرائے۔ جبکہ تہاݙا ساݙا کوئی جھیڑا ہی کوئی نہیں، جیندے نال جھیڑا ہے، بھرا نال نہیں وی الیندا، بھرا کنوں معافی نہیں منگݨی۔ بھیݨ نال نہیں الیندا، بھیݨ میسج ٹھوک چھوڑݨے بھئی میکوں معاف کریں۔ کہیں کوں میسج پیا، اللہ نے جنرل کوں جھیڑا ہی نہیں۔ قطع تعلقی کرݨ والا جیڑھا وی بھاویں ساری رات عبادت کرے ہوئی، جب تک او توبہ نہ کریسے، اوں کولوں معافی نہ منگسے، اوں وقت تک اے رات دی عبادت قابل قبول نہیں۔ چوتھا، پیو ماء دا نافرمان۔ جیڑھا پیو ماء دا دل ݙکھائی ودے، او نوجوان آکھے، میں ساری رات اللہ کنوں معافی منگاں، تہجد پڑھاں، نمازاں پڑھاں، توبہ کراں، جب تک پیو کنوں معافی نہ منگسے، عبادت قابل قبول کوئی۔ انہیں گناہیں کنوں اساں معافی منگوں۔ اللہ تبارک و تعالیٰ ساݙی ایں رات دی عبادت اپݨی بارگاہ وچ قبول فرمیسن۔ اور ٻالیں دی دستار بندی۔